أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن أبي العباس عبد الله بن عباس بن عبد المطلب رضي الله تعالى عنهما. ئەبۇل ئابباس، ئابدۇللا ئىبن ئابباس ئىبن ئابدۇلمۇتتەلىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەتچۇ قىلىنىدۇ دەيدۇ. بىز ئەمدى رىيازۇس سالىھىن دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز، يەنى ياخشىلار باغچىسى دېگەن كىتابنى. ئوقۇپ بىز، يەنى باش تەرىپى دېيتتۇق. يەنى بابۇل ئىخلاس ۋە ئىھزارىن نىيە دېگەن بابتىنكى مۇشۇنى ئوقۇۋاتتۇق. يەنى مۇشۇ توغرۇلۇق قۇرئانى كەرىم ۋە ھەدىس رەسۇلۇللا نېمە دەيدۇ؟ مانا ئالدىنقى دەرسىمىزدە بۇ 12 ھەدىسنى ئوقۇپ بوپتۇق بىر قانچە كۈندە. ھازىر ئەمدى شۇ بابنىڭكى ھەدىسلىرى قارىغان چاغنىڭ ئۆزىدە 13 ھەدىس ئىكەن. ئەمدى 13نىڭكى 11نى ئالدىنقى دەرسىمىزدە مانا ئوقۇپ بوپتۇق. يەنى نىيەتنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكى. ھەر قانداق بىر ئادەم ئىش قىلغان ۋاقتى ئۆزىدە نىيەت خالىس بولۇشى، سەمىمىي بولۇشى، مانا بۇ نىيەتلىك، رەسمىي كۆڭلىدە ئاشۇ ئىشنى مەن ئاللا رىزالىقى ئۈچۈن قىلىمەن دەپ خالىس بولۇشى كېرەك. مۇشۇنداق بولغان ۋاقتى ئۆزىدە ئاندىن كېيىن بۇ ئەمەلنىڭكى ئۆزى مەقبۇل، ھەم بۇ ئەمەلنىڭكى ئۆزى نەتىجىچۇ بېرىدۇ. ئەمما ئۇ ئەمەلنىڭكى ئۆزىنى كۆرۈنۈشتە ئۇ ئاللانىڭكى تەرىپىگە ئاپىرىدىغان، ئەمما كۆڭلىدە باشقا بىر مەقسەتنى دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەمەل نېمە ئەمەس، ئۇ مەقبۇلچۇ ئەمەس. مانا بۇ توغرىدا ھەتتاكى ئىنسانلارغا مانا بۇ جازا مۇكاپات بېرىشتە ئاللا تائالانىڭكى ئىنسانلارنىڭكى شەكلىگە قارىمايدىغانلىقى. پەقەت ئۇ ئادەمنىڭكى ئۆلگەندىن كېيىن، يەنى ئۇ ئادەمنىڭكى نىيىتىگە قاراپ، مانا نېمە قىلىدىغانلىقى، جازا مۇكاپات بېرىدىغانلىقىنىڭكى ئۈستىچۇ دېيىلدى. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەمنىڭكى بىز تاشقىرىغا قاراپ، شەكلىگە قاراپ، مانا ئانداقكەن، ما بىر مۇئمىنلا بولسا، بىر مۇسۇلمانلا بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شەكلىگە قاراپ، ئانداق، مۇنداق دەپ، ئۇنىڭغا قاراپ ھۆكۈم قىلىش، ئالدىراقسانلىق قىلىشچۇ بولمايدۇ. ئەمدى ئۇ ئادەمنىڭكى تاشقىرى تەرەپتىن ئاشۇنداق ئىشنى قىلىپ قويغان بولۇشى يا ئۇقماي ياكى سەھۋەن ياكى باشقا بىر مەقسەتتىدۇ. ئۆزى مۇئمىن بولغاندىن كېيىن. شۇڭا ئۇنى زاڭلىق قىلىش، ئۇنى ئانداق قىلىدىكەن، مۇنداق قىلىش دېسىچۇ بولمايدۇ. ئەڭ مۇھىم بەلگىلەيدىغان يەر نېمە؟ بۇ ئادەملەرنىڭكى ئىچكى دۇنياسى، يەنى نىيىتى، كۆڭلى ۋە روھىي دۇنياسىدىكى شۇ بەك مۇھىم. مانا شۇ مۇھىم بولغاندىكىن، ئاللا شۇ يەرگە قاراپ باھا بەرگەندىكىن، بىزمۇ شۇ ئادەمنىڭ كۆڭلى ياخشىدۇ دەپ نېمە قىلىمىز؟ باھاچۇ بېرىمىز. زاھىرىگە قاراپ، ئانداقكەن، مۇنداقكەن دېمەيمىز ھەتتاكى يەنى. مانا مۇشۇ توغرۇلۇق مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسلىرىچۇ يۇقىرىچۇ ئوقۇدۇق. ئەمدى 12-ھەدىسقا كېپتۇق. 12 ھەدىستىكى مانا نېمىسى ئەبۇل ئابباس دېگەن ئادەم. ئەبۇل ئابباس دېگەن، ئەبى دېگەن ئاتا دېگەن گەپ، ئابباس دېگەن ئاتىسى، نېمىنىڭكى، ئابباسنىڭكى ئاتىسى دېگەن گەپ بولۇپ، بۇنى بىز ئەرەبچىدە كۇنيەت، يەنى كىنايە. كىنايە دېگەن گەپ، ئۇ ئادەمنىڭكى ئاش ئادەم ئىكەنلىكىنى مەخپىي بىر شەكىلدە بىلدۈرىدۇ دېگەن گەپ. ئوچۇق ئاشكارا ئەمەس. يەنى ئابباسنىڭ ئاتىسى دېگەن گەپ، ئابباس دېگەن كىم ئۇ؟ مەسىلەن، ئۇ نېمە؟ ئانداق بولغاندىن كېيىن بۇ كۇنيە دەيدۇ، كېيىن كۇنيەمۇ ئاشكارا بولۇپ كېتىدىغان ئىش بار، بىر ئادەمگە ئىسىم بولۇپ. بۇ. ئۇ ئادەمنىڭ ئىسمى كىم ئۇ؟ ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا بۇ ئادەمنىڭكى ئاتىسىنىڭ ئىسمى ئابباس. بۇنىڭكى ئاتىسىنىڭ ئىسمى ئابدۇلمۇتتەلىپ. يەنى ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېگەن ھەممىمىزگە مەشھۇر تۆت دانە ئابادىل بار. شۇنىڭكى بىرى ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا بۇ ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر نەۋرە ئىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تاغىسى بولغان ئابباسنىڭكى بالىسى ئىكەن. مانا ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ ھىجرەتنىڭكى 3 يىل بۇرۇن، ھىجرەتتىن 3 يىل بۇرۇنغۇ. مانا 3 يىل بۇرۇن بۇ ئادەم شۇ يەردە مەككىدە تۇغۇلىدۇ. بۇ ھېلىقى ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمۇ ئەمدى. مانا بۇ، يەنى بۇ ھېلىقى يەنە شۇ ھىجرەتتىن بۇرۇن، 3 يىل بۇرۇن تۇغۇلىدۇ. 3 يىل بۇرۇن تۇغۇلۇپ. مانا 3 يىل بۇرۇن، ھىجرەتتىن 3 يىل بۇرۇن تۇغۇلغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ كەتكەن ۋاقىتتىكى ئۆزىدە، مانا بۇ 13 ياشتا قېلىپ قالىدۇ. 13 ياشتا قېلىپ قالىدىكەن. كىچىك رەسمىي ئوقۇيمىز دەپ ۋاقىتتا ئويناپ يۈرىدىغۇ بىزنىڭ بالىلىرىمىز. شۇ ۋاقىتتا ۋاپات بولۇپ كەتتى. بۇ ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناھايىتى دۇئا قىلغان. ئاشۇ «اللهم فقهه في الدين وعلمه التأويل» دېگەندەك، «ئەي ئاللا، بۇ ئادەمنى بىر ھېبىر قىلغىن، ئالىم قىلغىن، بۇنى تەۋىلنى بىلىدىغان قىلغىن» دەپ مۇشۇنداق دۇئا قىلغان. مانا بۇ ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇ دۇئاسىنىڭ سەۋەبى بىلەن ناھايىتى كاتتا، يەنى ھىبرۇل ئۇممە، مانا ئىمامۇل مۇفەسسىرىن دەپ ئاشۇنداق نام ئالغان بىر شۇ زات. مانا بۇ زاتنىڭكى مۇشۇ دىننى چۈشىنىش مەسىلىسىدە ئاجايىپ كاتتا بولغان بىر زات. مانا بۇ زات شۇ تائىپتا ياشاپ، ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى دەۋرىدە شۇ يەردە ۋاپات بولۇپ كېتىدۇ. يەنى تائىپتا، ھازىرقى تائىپ شەھىرىدە. ئەمدى بۇ زاتنىڭكى مۇشۇنداق ئالاھىدىلىك تەرجىمىھالى ھەممىمىزگە مەشھۇر بولغان بىر زات بۇ، ھەممە ئادەم بىلىدىغان زات بولۇپمۇ ھەدىس مەسىلىسى كەلگەن ۋاقتىمىزدا نېمىدە، ما تەپسىردە ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا بۇ ھەدىسى بەك مۇھىم. ھەممە مۇپەسسىر، يەنى شەيخىل مۇپەسسىرىن دەپ بۇنى شۇ ئالىدۇ. مانا بۇ زاتنىڭكى شاگىرتلىرى ناھايىتى جىق مۇپەسسىرلەرنىڭ ئىچى تابىئىننىڭ قاتارىدا. مانا بۇ زاتتىن 1660 دانە ھەدىس رىۋايەت قىلىنىدىكەن. بۇ زاتتا پۈتۈن مۇپەسسىرلارنىڭكى دېگىنىدە. ئىمام بۇخارىي بىلەن ئىمام مۇسلىم ئىككىسى رىۋايەت قىلغان ھەدىستىكى ئۆزى 95 ھەدىس، ئىككىسى ئىتتىپاق، مۇتتەپەقۇن ئەلەي كەلگەن مۇشۇنداق ھەدىس بولىدىكەن. ئەمما ئىمام بۇخارىي 18 دانە ھەدىس، يەنى يەنە 28. ئىمام مۇسلىم 49 دانە ھەدىس رىۋايەت قىلىدىكەن. يەنى دېمەك، مانا ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ئىبن ئابباسمۇ دەيمىز. ئىبن ئابباس، يەنى ئەبۇل ئابباس، بۇ، چۈنكى دادىسىنىڭكى نېمىسى قويۇپتۇ ئەمدى. ئىبن ئابباس دەيدۇ، ئابدۇللا ئىسمى جىق ئادەمنى بىلمەيدۇ، ئاتىمايدۇ. ئەسلى ئابباسنىڭكى بالىلىرى جىق. شۇنىڭكى قاتارىدا ئابدۇللا دېگەن بىر ئىسىم بار، شۇنىڭكى ئىسمى بۇ. ئىبن ئابباس دېسە، ئابباسنىڭ بالىسى دېگەن گەپ، يەنە باشقا بالىسىمۇ بار. لېكىن ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئابباسنىڭكى بالىلىرىنىڭ ئىچىدە دىنغا خىزمەت قىلىشتا، مۇشۇ دىننى يەتكۈزۈشتە ئەڭ كاتتا، ئەڭ جىق كۈچ چىقارغان ئادەم بولغاندىكىن، گويا باشقا بالىلىرى يوقتەك، ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ئادەمنىڭ تەك يالغۇز بىر بالىسىدەك ئاشۇنداق مەشھۇر بولۇپ كەتكەن گەپ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. بۇ زات ئانداق بىر نېمەسىگە رىۋايەت قىلىدۇ، ئۆزىنىڭكى رەب تەبارەك ۋە تائالادىن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلىدۇ، ئانداق بىر مەزمۇندىكى رىۋايەت قىلىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى رەببىدىن. ئۆزىنىڭ رەببىدىن نېمە قىلىدۇ؟ رىۋايەت قىلىدۇ. ئەمدى ھەدىس، مانا ھەدىس قۇدسىي، يەنە بىرسى نورمال ھەدىس بولىدۇ. ھەدىس قۇدسىي دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ئاغزىنىڭكى چىققان نېمىسى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، ئەمما مەنىسى رەسمىي ئاللادىن ۋەھىي قىلىنغان. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ھەدىس قۇدسىي دەيمىز. ئەمدى بۇ يەردە ئاللادىن رىۋايەت قىلىدۇ دېگەندىن كېيىن، ئاللادىن يۆتكەيدۇ بۇ گەپنى دېگەن گەپ. ئاللادىن يۆتكىگەندىن كېيىن ئۇ چاغدا ۋەھىي قىلدى دېگەن گەپ. بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز جىقى بۇ ھەدىسنىڭ ئۆزىنىمۇ ھەدىس قۇدسىي دەيدۇ ئەمدى. ئەمدى ئۆزىنىڭ رەببى تابارەك ۋە تائالا. ئۆزىنىڭ رەببىدىكى ناھايىتى بەرىكەتلىك بولدى. تابارەكە يەتەبارەكۇ دېگەن گەپ، يەنى بەرىكەت دېگەن گەپ، يەنى ئۇ زاتنىڭكى ياخشىلىقى، مانا بەندىلەرگە، مەۋجۇداتلارغا قىلغان ئىنئام ۋە ئېھسانلىرى ناھايىتى جىق بولدى دېگەن گەپ. ئەمدى تابارەكنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى مازى مۇزارىسى يوق. بۇ غەيرىي مۇتەسەررىپ بولغان، بۇنىڭ مازى مۇزارى چىقىلمايدىغان، سەرپ قىلىنمايدىغان پېئىللارنىڭ قاتارىدىكەن. پەقەت بۇ ئاللاغا ئىشلىتىلىدىغان ئىسىمكەن. شۇڭا تابارەك ۋە تائالا دەپ كېلىدۇ، يەتەبارەكە دەپ كەلمەيدۇ. بۇ تەلەپپۇزدا. ئۇندىكى ۋە تائالا. ئەمدى تائالا، يەتائالا دېگەن ئەلا يەئلۇ، يەنى ئۈستۈن بول دېگەن گەپ. تائالا، يەتائالا بۇ تاپائەلە، يەتاپائەلا بابىدىن چىقىدۇ. ئاندىن ئۇندىكى تائالا، يەتائالا دېگەن ۋە ئالىي بولدى. مانا ئۇ زاتنىڭكى ئىسمى زاتى ھەر قانداق نەرسە نېمە ئۈستۈن دېگەن گەپ بولىدۇ. مانا مۇشۇ ئۆزىنىڭ رەببىدىن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىپ دېدىكى، شۇ ئاللا تائالا ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ قالەنىكى زېمىرنى، مەن ئۆزىنىڭكى رەب تائالادىن رىۋايەت قىلغان نەرسىدە رىۋايەت قىلىدۇ دەپ ئاندىكى قالە دېدى. قالەنىكى زېمىرى ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا بۇنداق قارىغان ۋاقتى ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالام يانسىمۇ بولىدۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئىنناللاھە كەتەبە. يەنى مۇشۇ ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇشۇ ۋەھىي قىلىش ئارقىلىق بۇ مەنىنى چۈشەندۈرگەندىكىن ئۆزى تەلەپپۇز قىلىپ قوراشتۇرۇپ، بۇ مەنىنى مۇشۇنداق دېدى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ دېدى دەپ، ئۇنىڭكى زېمىرنىڭكى ئۆزىنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ياندۇرساق بولىدۇ. ياكى بولمايدۇ، دېدى ئاللا تائالا. چۈنكى ئاللادىن رىۋايەت قىلغاندىكىن، ئاللا دېدى دەپ ئۇنىڭغا ياندۇرساقمۇ نېمە ئۇ دۇرۇس. ئەمدى دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. جەزمەن ئاللا تائالا مانا يازدى، پۈتتى، ھەسەنات ۋە سەييئات ئىشىنى نېمە قىلدى؟ مانا ئۇنىچۇ پۈتۈپچۇ بەكىتتى. يەنى ئاللا تائالا يازدى دېگەن گەپ، يەنى ئاللا تائالانىڭكى مانا ئاشۇنداق ئىشلارنى يېزىشقا مەسئۇل بولغان پەرىشتىلەرنى بۇيرۇپ، مانا پەرىشتىلەر نېمە قىلدى؟ ئۇنى يازدى دېگەن گەپ بولىدۇ. ئەمدى ھەسەنات ئىش دېگەن، ھەسەن دېگەن نېمە؟ گۈزەل. سەييئات دېگەن نېمە؟ ئەسكى. ئانداق بولغاندىكىن ئاللا تائالا ئاللىماقاچان شۇ كائىناتنى ياراتقان ۋاقتى ئۆزىدە دەيدۇ، زامان كەتمەيدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمىنىڭكى گۈزەل، نېمىنىڭكى ئەسكى بولىدىغانلىقىنى ئاللىماقاچان ئۇنى بەكىتىپ، لەۋھۇل مەھپۇزدا بۇنى شۇ بەكىتىپ بولدى. بۇ ئۆزگەرمەيدۇ. بەكىتىپ بولدى. بەكىتىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا تائالا مۇشۇنى نېمە قىلدى؟ بايان قىلدى. مانا ھەسەن ئىش ماما بولىدۇ، مانا سەييە بولغان ئەسكى ئىشلارچۇ ماما بولىدۇ، دەپ بۇنى ئاللىماقاچان ئاللا تائالا نېمە قىلىپ بولدى؟ بۇنىڭغا، بۇنى شۇ بايان قىلىپ بولدى. بايان قىلىپ، شۇ ھەر دەۋردىكى مىللەتلەرگە، كىشىلەرگە، ھەر مىللەتلەرگە بىر پەيغەمبەر قىلىپ شۇ ئەۋەتتى. پەيغەمبەر قىلىپ ئەۋەتىپ، مانا ما ئىشلار نېمە؟ ھەسەن. مانا ئىمان ئېيتىڭ، ناماز ئوقۇڭ، ئاللانى بىر دەپ، چۈشىنىڭ، ئاللا نېمىسى ماقۇل دەپ قىلىڭ، ھارامدىن ساقلىنىڭ. شۇ ھەر بىر پەيغەمبەرنىڭ بۇنى بايان قىلدى، پەيغەمبەرنىڭ تىلى ئارقىلىق، مۇشۇنداق بايان قىلدى. سەييە ئىشنىڭكى ئۆزىنىمۇ، يەنى ھارام، خاتا، ئەسكى بولغان ئىشنىڭكى ئۆزىنىمۇ بۇنى نېمە قىلدى؟ ئاللا تائالا پەيغەمبەر ئەۋەتىش ئارقىلىق ئۆزىنىڭكى سۆزىنى پەيغەمبەرلەرگە چۈشۈرۈپ ۋەھىي قىلىش ئارقىلىق بۇنى نېمە قىلدى؟ ئۇنى بايانچۇ قىلدى. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى ئېتىقادىمىزدا بىر ئىشنىڭكى گۈزەل ۋە ئۇ كىشىنىڭكى ئەسكى بولۇشى مانا ئاللا تائالا تەرەپتىن ئاللىماقاچان بەكىتىپ بولغان ئىش. مانا بۇنى بىلىشكە ھېچقانداق ئىنساننىڭكى ئەقلىچۇ يەتمەيدۇ. ئەگەر ئىنساننىڭكى ئەقلى بۇنى بىلىدۇ دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇئتەزىلىنىڭكى نېمىسى ئۇ؟ ئېتىقادى. مۇئتەزىلە نېمە دەپ ئېتىقاد قىلىدۇ؟ مۇئتەزىلە بىر ئىشنىڭكى ھەسەن ۋە قەبىھ ئىكەنلىكىنى، ئەگەر ئاللا تائالا ۋەھىي قىلمىغان بولسىمۇ، بولمىغان بولسا ئىدى، ئىنسانلار ئۆزىنىڭكى مۇشۇ ئەقلىگە تايىنىپ تۇرۇپ، ئاندىكى بۇنىچۇ بىلىتتى. بۇنى ئەقىل ئارقىلىق بىلىمىز، ۋەھىينىڭكى، ئۇنىڭكى ئالاقىسى يوق، دەپ ئېتىقاد قىلىدۇ. مانا بۇلار، مانا مۇشۇنى دەپ، شۇنىڭ بىلەن نېمە بولغان؟ ئۇلار ئېزىپچۇ كەتكەن. مانا بۇ ئېزىپ كەتكەن. شۇ ئازغۇن پىكىر، ئەقلانىيەتچىلىك. ئەگەر بۇنىڭ دېگىنىدەك بولسا، ئىنسانلار بىر نەرسىنىڭكى گۈزەل، بىر نەرسىنىڭكى مانا سەت ئەسكى ئىكەنلىكىنى ئەقىل بىلسە، ھازىرقى دۇنيادا ھەر سەت، ھەر ئادەمنى ھۆسكە كەلگۈدەك شۇنداق خاتا، مەينەت ئىشلارنىڭ ئۆزىنىمۇ گۈزەل دەيدىغان ئىشلار بار، دۇنيا جىق ھازىر شۇنداق دەيدىغۇ، مەسىلەن. جىق ئىشلار بولۇپ كەتتى. ئۇنى گۈزەل دېيىش كېرەك. مەسىلەن، ھەممە ئادەم ئەر كىشى ئەر كىشىنى ئالىدىغان، خوتۇن كىشى خوتۇن كىشىنى ئالىدىغان. مانا مۇشۇنداق نىكاھ قىلىشماي ھايۋاندەك ئاشۇنداق، مۇھەببەت ئەركىنلىكى دەپ، ئاشۇنداقچىلىق دەپ مۇشۇنداق قىلىدىغان نەرسىنى ھەممىلىرىنىڭكى مەدەنىيەت بولۇپ كەتتى. مەدەنىي بىر ئىش بۇ. ئەمما ئۇنداق قىلساق بولمايدۇ، نىكاھ قىلىپ قىلىشىمىز كېرەك. مانا بۇ ئەر ئايالنى ئالىدۇ، مانا ئايال ئەرگە تېگىدۇ، بۇنداق ئىش بولمايدۇ دېگەننى نېمە دەيدۇ ھازىر؟ خۇراپىي دەيدۇ. بىزدىكى مەدەنىيەت چىرايلىق ئىشنى ياقتۇرۇۋاتىدۇ دەۋاتىدۇ. بۇ ياخشى ئىشتى. ھەتتا ياخشى ئىش دەپ بۇنى قوغداپ، ھەتتا دۆلەتنىڭ باشلىقى تارتىپ، خەلقنى ئۆزى سايلاۋاتىدۇ. ئەمدى بۇ ئەقىل نەگە ئاپاردى بۇنى؟ يەنى دېمەك، بىر نەرسىنىڭكى ھالال ھارام ئىكەنلىكى، دۇرۇس دۇرۇس ئەمەس ئىكەنلىكى، گۈزەل گۈزەل ئەمەس ئىكەنلىكى، ئوبدان ئوبدان ئەمەس ئىكەنلىكىنى ئەقىلنىڭكى نېمىسى يوق، كۈچى يوق، ئۇنى بىلەلمەيدۇ. پەقەت نېمە ئارقىلىق بىلىمىز؟ ۋەھىي ئارقىلىق. مانا ۋەھىي ئارقىلىق ئاللا تائالا تەرەپ كېلىدۇ، دىن ئارقىلىقچۇ بۇنى بىلىمىز. دىنىمىز بىلدۈرىدۇ، ئاندىن كېيىن بۇنىچۇ چۈشىنىمىز. بولمىسىچۇ؟ ۋاي، ۋاي، شۇنداق ئىشنى ھەممىمىز توغرا دەيدۇ يا ئۇ. بۇ خەقنى ئۇرۇپ تىللاپ، ئاشۇ زېمىنغا كىرىپ بېسىپ، ئاشۇ خەقنىڭكى مال-مۈلكىنى بۇزاتىپ ئۆلتۈرۈپ قىلسىمۇ بۇ ياخشى قىلدۇق بىز. بىزگە قارشى چىققان تېررورىست، بۇ ئانداق، مۇنداقچى، بۇ بۆلگۈنچى ئانداق دەپ، ئۆزىچە ئانى ياخشى دەپ، ھەقنىڭكى تەرىپى خاتا دەيدىغان ئىشلار بار ئەمەسمۇ؟ مانا، جىق ئەمدى بۇنى تەپسىل قىلساقمۇ. ئەمما بۇ دۇنيا مۇشۇنداق بولۇپ كەتكەن. ئەقلانىيەتچىلىك قىلىپ، شۇڭا ۋەھىيدىن ئايرىلغاندىن كېيىن بۇ ئىش بولۇپ كەتكەن گەپ. ئۇنداق بولسا، ئوغرى، يانچۇقچى، قىمارۋاز، پاھىشۋاز. مانا مۇشۇنىڭكى ھەممىسى شۇ قىلغان ئىشنى مەن گۈزەل ئىش قىلدىم دەيدۇ. مەسىلەن، ياۋروپا ئۇ بۇ يەردە رەسمىي كەسپى قىلىپ، ئۇنى دۆلەت قوغداپ، باج تۆلەپ قىلىدىغان ئىش. ئۇلار نېمە قىلدى ئۇنى؟ قالغان سەن كۆرسەڭ كۈچۈڭنى سېتىپ، سائەتلىك ئىشلەيدىكەنسەن، پۇل تاپىدىكەن، مەن ماينى قىلسام، ئۆزۈمنىڭ بولغاننى سېتىپ قىلسام بولمامدۇ دەيدۇ. مۇشۇنداق دەرىجىگە بېرىپ ئەقىل قىلىپ قويسا. ئەقىلنىڭكى ئۇ ئۇنداق كۈچى يوق. پەقەت ئەقىلنىڭكى، مانا ۋەھىي دەپ بەرگەن نەرسە تەپەككۇر قىلىش ئارقىلىق شۇنىڭكى سايىسىدا، ئاندىن كېيىن، ھە، ماكەن دەپ شۇنداق دېگەندىن كېيىن ئەقىل ئانى ئىشلىتىش ئارقىلىق بۇنى بىلەلەيدۇ. ئۇ ھەر نەرسە ئۈستۈن تۇرىدىغان ئۇنداق نېمىسى يوق. ئەگەر ئۇ مەخلۇق بولغاندىن كېيىن ئۇنىڭ ئۈستۈن بولدى دېسەك، ئۇ چاغ دۇنيادىكىدەك مۇشۇ چاتاق چىقىدىغان گەپ. ئەمدى، فەمەن ھەممە بىھەسەنەتىن. بەس بىر كىشىكى مەقسەت قىلسا، ئۇ ئادەم بىر گۈزەل بىر ئىشنى نېمە قىپتۇ؟ نىيەت قىپتۇ. ئەمدى ھەممە. ھەممە دەيدۇ. ھەممە دېگىنى رەسمىي ئۇ ئادەم ئاشۇ، مۇنداق خىيال ئەمەس. بەڭگىنى خىيالى دەيمىزغۇ، ئۇنداق، مۇنداق ئولتۇرۇپ، بۇنداق قىلسام ئۇ ئەمەس. يەنى بۇ ئادەم رەسمىي نىيەت قىلىپ، نىيەت دېگەن گەپ، قەلبى كۆچۈرۈپ بولدى، ھەرىكەت قىلىپ بولدى دېگەن گەپ. قەلبىدە، نىيىتىدە، ئۇ كۆڭلى كۆچۈرۈپ بولغان بۇ ئەمەلىيەت قىلماقچى ئەمدى بۇ ئادەم. ئاشۇنى رەسمىي قىلىمەن دەپ، ئاشۇ ھەرىكەت قىلىپ، مۇشۇنداق قىلىپتۇ. لېكىن ئۇ ئادەم ئۇ ئىشنى قىلالماپتۇ. قىلالماي قانداق بوپتۇ؟ مەن مۇشۇ بىر ئىشنى ياخشى قىلىۋاتاي. مۇشۇ ياخشى ئىشنى قىلىش ئارقىلىق بىر ياردەم قىلىۋاتاي، يا بىر يەر ياردەم، پۇل ئىئانە قىلاي، يا بىر ئىشنى خالىس مۇنداق بىر قىلاي دەپتۇ-يۇ. لېكىن ئۇ ئىشىغا قىلغانغا مۇۋەپپەق بولماپتۇ. يەنى مۇۋەپپەق دېگەن باشقا شۇڭا. ھا ئىشنى قىلىدۇ بۇ ئادەم، مانى قىلىمەن دەيدۇ، ما ئىش ما يەردە، بۇ ئادەم ما يەردە، ما ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ئاندىن كېيىن مۇنداق ماڭىدۇ ھەرىكەت. ما نىيەت بىلەن ما يەر كەلگەن ۋاقتىمىزدا ئاندىن كېيىن بۇ يەر تۇتۇشىدۇ، بۇ مۇۋەپپەق بولىدۇ. بۇ نىيەت قىلىپ قويۇپ، ما ئىش بولغانلىق قىلغىلى بولمايدۇ. شۇڭا مۇۋەپپەقىيەت ئاللادىن دېگىنىمىز شۇ. شۇ مۇۋەپپەق قىلسۇن ئاللا دېگىنىمىز ئاشۇ ئۇ ئادەم نىيىتىدە بار. ئەمدى بۇ ئادەم مۇشۇنى قىلىمەن دەپ، بۇ ئادەم ئاشۇ كېتىپ بېرىپ مۇۋەپپەق بولالماپتۇ. يەنى قىلالماپتۇ. قىلالمىغان بولسا، ئاللا تائالا بۇ ئادەمگە، ئاللا تابارەكە ۋە تائالا ئۆزىنىڭكى نەزىدە، ئۆزىنىڭ نەزىدە بىر چىرايلىق ئىش دەپ يازىدۇكى، كامىل ياكى چىرايلىق ئىش دەپ يازىدۇ دەپ قويسا، ئۇ، قىلالمىغاندىكىن سەل ماندىغاراق بولۇپ قالىدىغان گەپ. ياق، ئۇنداق ئەمەس. راست كامىل، مۇكەممەل، 100% ياخشى ئىش قىلدى دەپ، مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ يازىدۇ دەپ، مانا نېمە دېدى؟ مانا ئاللا تائالاچۇ مۇشۇنداقچۇ دېدى. مانا ئىسلام دىنىمىز مۇسۇلمانلارنى، مانا مۇئمىن مۇسۇلمان مۇشۇنىڭغا بۇيرۇيدۇ. يەنى داۋاملىق سىز نېمە قىلىڭ؟ ياخشى ئىشنى ئويلاڭ. ھەرگىز يامان ئىشنى نېمە قىلماڭ، ئويلىماڭ. شۇنىڭ ئۈچۈن بىز داۋاملىق كۆڭلىمىز ياخشى، ئوبدان، مانا ناھايىتى مانا پاكىز بولغانلىقىمىز ئۈچۈن، كۆڭلىمىزدە داۋاملىق ياخشى ئىشنى ئويلىغانلىقىمىز ئۈچۈن، شۇڭا بۇ ئىشنىڭكى چېكى بىر نەرسە ئۇقۇپ بولالماي، قارشىدىكى يامان، ئەسكى، دۈشمەن، ئاشۇنداق ساختىكارنىڭ ئۆزىنىمۇ بىزگە ئوخشاش مۇشۇنداق ئويلاپ قىلىپ، شۇ ئارقىلىق مۇسۇلمانلار، ھەقىقىي مۇسۇلمانلارنىڭ جىق ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق مۇسىبەت، ئاپەت، مۇشۇنداق خارلىق يېتىشلىك سەۋەبىچۇ مۇشۇ، مۇشۇ. بىز بىر ئىش قىلغان ۋاقتىمىزدا ھەرگىز سەلبىي تەرەپنى ئويلاپ، ما ئانداق قىلسا ئانداق قىلىمەن دېمەيمىز. بۇ كاپىرلارچۇ؟ كاپىرلار دېگەن، مانا ئا ئىشنىڭكى سەلبىي تەرىپىنى ئويلاپ، ئۇ كۆڭلى دېگەن، مانداق قىلسا ئانداق قىلسا، ھەممە تەرىپىنى ئويلاپ تۇرۇپ، ئاندىن كېيىن بۇنى مانداق قىلسا سۇيىقەست ئىشلىتىپ، يامان تەرىپىنى قىلىپ تۇرۇپ، مۇشۇنداقچۇ قىلىپ. بۇنىڭدىن مانا كاپىرلار جىق نېمە قىلىپ كەتتى، پايدىلىنىپ كەتتى. ئەمدى بۇنىڭكى دائىرىسىمۇ ئوخشاش بولدى. لېكىن بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇ كىشىنىڭكى ئۆزى نېمە بولۇشى كېرەكتى؟ مۇسۇلمانلار، مۇئمىنلار ئىچىدىكى بولغان قېرىنداشنىڭ ئىچىدە شۇنداق بولۇشى كېرەكتى. ئەمما دۈشمەن دەپ قارالغان كىشىلەرگە ئۇنداق قىلماسلىق كېرەكتى. شۇنى ئايرىپ بولالمىغان گەپتە. ئاشۇ يەرگە كىرىپ قالسا، زېمىنغا كىرىپ قالسا، ياخشى بىز ئىش قىلىپ بېرىمىز دەپ كىرىدۇ، چىكى، ۋاي بىزگە مۇنداق قىلىپ بەرگەنغۇ، ھېچنېمە قىلمايدىغۇ دەپ ئولتۇرۇپ، ئاندىن مۇشۇنداق كۈن قالغان گەپ ئەمدى. ۋە ئەگەر مەقسەت قىپتۇ ئادەم ھەممە، يەنى رەسمىي قىلىمەن دەپ نىيەت قىپتۇ، ئەزم دەيدۇ، يەنە بىر مەنىسى. ئەزم دېگەن قەلبىدە رەسمىي قىلىمەن دەپ قىلدى دېگەن گەپ. قىلىپ ئاشۇ ئورنىتىپ بولۇپ قەلبىگە ئۇ ھەرىكىتىدە قىلدى دېگەن گەپ، ھەرىكەت ماڭدى دېگەن گەپ. قىپتۇ ئۇ ئادەم ياخشى ئىشنى رەسمىي ئەزم قىلىپ، ئۇندىكى بۇ ئادەم بۇ ياخشى ئىشنى قىپتۇ. مۇۋەپپەق بوپتۇ يەنى. قىلالاپتۇ. ئاللا مۇۋەپپەق قىلىپ، بۇ ئادەمگە ئاللا تائالا ئۆز نەزىدە مانا 10 دانە ياخشى ئىشنى قىلدى دەيدۇ. 700 دانىغىچە تېخى ھەسسىلەپ، ھەسسىلەپ جىق نەرسىگە نېمە قىلىدۇ؟ بىر دانە ئىش قىلسا، ئاشۇنداق 10 دانە ئەڭ تۆۋىنى، ئۇنىڭدىن يۇقىرى 700، ئۇنىڭدىن توغرا نىھايەتسىز. مانا، ۋاللاھۇ يۇضائىفۇ لىمەن يەشا. مانا، ئاللا ئۆزى خالىغان كىشىگە ھەسسىلەپ، ھەسسىلەپ مانا بېرىدۇ، دېدى. ئانداق بولغاندىن كېيىن، ئىلا ئەزئافىن كەسىراتىن. يەنى 700دىنمۇ ھەسسىلەپ، جىق، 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 جىق ھەسسىلەپ ئاشتاقچۇ بېرىدۇ. 7000، 7 مىليون، 7 تىرىليون، ئاشۇنداق مانا بېرىدۇ، دەپ ئاللادىن پەيغەمبەر رىۋايەت قىلىپ، يەنى مۇشتاقچۇ دېدى. ئانا ئۇنى ئاللا پەيغەمبەر مۇشۇنى ۋەھىي قىلغاندىكىن پەيغەمبەر بىزگە دېگەندىكى بۇ گەپ نېمە ئۇ؟ راست. ئۇنداق بولغاندىكىن قانداق قىلىمىز؟ بىزنىڭكى خۇسۇسىيىتىمىز مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى، مانا ئادەت، مانا ئەخلاق، خۇسۇسىيەت، داۋاملىق ياخشى ئىشنى قىلىمەن دەپ ئويلاش، ياخشى ئىشنى قىلىش. مانا بۇ. ئەمدى 10دىن 700گە بولغىنى. بۇ زادى 10غا ئايەت بار، بىر ئادەم بىر ياخشى ئىشنى قىلسا 10. مەن جائە بىل ھەسەنەتى فەلەھۇ ئەشرۇ ئەمسالىھا دېگەن ئايەت. ئەمدى بۇ ئىشنىڭكى شۇنداق دەرىجىسىدىكى 10دىن باشلاپ 700، 7 مىليون بولۇشى، بۇ ئادەمنىڭكى قىلغان ۋاقتى ئۆزىدە نىيىتىگە باغلىق. نېمە دەپ نىيەت قىلدى؟ بۇ بىر. ئىككىنچى، شۇ قىلماقچى بولغان ئىشنىڭكى ئۆزى قۇرئان، ھەدىسنىڭكى روھىغا ئۇيغۇنمۇ، ئۇسۇلىغا؟ بۇ ئىككى. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم شۇ ئىشنىڭكى ئۆزىدە رەسمىي ئاش پۇختا، ئەمەلىيەت ئۇيغۇن مۇشۇ شەكىلدە ۋاي يەتكۈزۈپ، ئىنچىكە ئويلاپ مۇشۇنداق قىلدىم. بۇنىڭغا باغلىق. ئاندىن كېيىن مۇشۇنى قاراپ ئۇ ساپ ئاشتاق بولىدىغان گەپ. بۇ ئادەم مۇنداق ئويلاپ قىلىپ قويسا ئەمەس. ئۇ ئۇنىڭغا ئاشتاق تۆۋەن بولىدۇ. ئەمما ما ياخشى ئىشكەن دەپ ئۇنى رەسمىي ئويلاپ، توغرا خاتانى ھەر پۇختا قىلىپ، ئاشۇ كۈچنى قانچە چىقارغان بولسا، جاپانى شۇنداق تارتقان بولسا، شۇنىڭغا قارىتا بولىدىغان گەپ ئۇ. ئەمدى ئەگەر مەقسەت قىلسا ئۇ ئادەم بىر يامان ئىشنى نېمە قىپتۇ؟ مەقسەت قىپتۇ. مەن بىر ياخشى، مەن يامان ئىشنى، ئىسلام دىنىمىزدا يامان دەپ بەكىتىلگەن مۇنكەر ئىشلار بار. مەن چوڭ گۇناھ، مەن كىچىك گۇناھ دەپ ھەممىسى ئوخشاش. بۇ سەييە بولىدۇ. بۇ ئادەم بىر ياخشى يامان ئىشنىچۇ ئويلاپتۇ. رەسمىي ئويلاپ كۆڭلىدە، يا مەن بىر ئانى تىللىۋاتاي، يا بىر پىتنە-پاسات تارقىتىۋاتاي، بىر غەيۋەت قىلىۋاتاي، يا بۆھتان چاپلاي مانىغا. مەن بىر ۋەدەم تۇرماي ئاۋەت دەپتىكەن، بىر ۋەدەم تۇرماي يا بۇنىڭغا دەپ. يا ئوغرىلاي، يا ھاراق ئىچەي، ياكى خەقنىڭ ھەققىنى ئېلىۋالاي، ياكى ئۆڭرى تۆكەي دېگەندەك، مەن مۇشۇنىڭ ئۈچۈن مەقسەت قىپتۇ. لېكىن ئۇ ئادەم ئۇ ئىشقىچۇ قىلماپتۇ، قىلالماپتۇ. مۇۋەپپەق بولالماپتۇ. يا بىر ئىشلار ئادەم، يا قىلماپتۇ، ئۆزى كېيىن ئويلاپ، ۋاي قىلسام بولمايدىكەن دەپتۇ، يېنىپتۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئاللا بۇ ئادەمگە ئۆز نەزىرىدە كامىل بىر ياخشى ئىش قىلدى دەيدۇ. ئەمەلىيەتتە قىلمىسىمۇ، كۆڭلىدە قىلغان بولسا، ئاشۇ يېنىۋالغان بولسا، كۆڭلى قىلىمەن دەپ قىلالمىغان بولسىمۇ، مانا بۇ ئادەم ياخشى ئىش قىلدى دەيدۇ. مانا بۇنى قارىغان ۋاقتىمىزدا نىيەتنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكى نېمە قىلىپ تۇرىدۇ؟ چىقىپ تۇرىدۇ. شۇڭا نىيەتنى خالىس قىلىڭ، نىيەتنى ئىش قىلغان ۋاقتىدا ھازىرچۇ قىلىڭ دېگەنچۇ بابقىچۇ ماس كېلىدۇ ئەمدى. بۇ يەردىن كەلتۈرگەن گەپ. ئەمدى ئەگەر بۇ ئادەم بۇ يامان ئىشنىڭكى ئۆزىنى، بۇ ئادەم رەسمىي قىلىمەن دەپتۇ كۆڭلىدە. ئۇنىڭدىكى بۇ ئادەم بۇ ئىشنى قىپتۇ. يەنى مۇۋەپپەق بولۇپ كېتەدۇ ئەمدى. قىلغان بولسا، ئۇ چاغدا ئاللا بۇ ئادەمنىڭكى يامان ئىشىنى مانا بىر يامان ئىش دەپ يازىدۇ. ئاللا مانداق نېمە، رەھىمدىل بولغان زات، رەئۇف بولغان زات. ئايەدە بىر ياخشى ئىشنى قىلسا، 10دىن 700، 7 مىليونغىچە قىلىدىكەن، يازدى دېگەنكەن. ئەمما يامان ئىشنى قىلىمەن دەپ قىلالمىسا، قىلالمىغانغا، قىلالمىغاننىڭ ئۆزى ياخشى ئىش دەپ يازىدىكەن. ئۇنىڭكى قىپ قالسىچۇ؟ بىر يامان ئىشنى بىر يامان ئىش دەپچۇ يازىدىكەن. مانداق بەندىلەرگە ئاللا نېمە مانداق مەرھەمەتلىك. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن نىيەت بەك نېمە ئۇ؟ مۇھىم. داۋاملىق ياخشى ئىشنى ئويلاڭ، ياخشى ئىشنى شۇ قىلىڭ. داۋاملىق كۆڭلىڭىز شۇ ساپ بولسۇن، پاكىز بولسۇن، ناھايىتى ئاپئاق بولسۇن. قەتئىي كۆڭلىڭىزدە ھەسەت، ئاداۋەت، ئۆچمەنلىك، مانا رىياكار، مانا بۇ خەقنى دەيدىغان شۆھرەتپەرەس، شەھۋەتپەرەستىن ئىبارەت بولغان بۇ دۇنيادىكى ئىشلارغا ئالاقىدار بولغان ئىشنى ھەرگىز ئويلاپ قالماڭ. بۇ جۈملىمۇ توغرىچۇ ئەمەس دەيدۇ. مانا مۇشۇنداق ھەدىسنى بىز ئاڭلاپ يۈرۈپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا مۇشۇنداق دەپ مۇسۇلمانلار قانداق بولغان گەپ؟ داۋاملىق ئاق كۆڭۈل بولىدۇ. داۋاملىق ئوبدان بولىدۇ. ئەمدى ھازىرقى كۈندە ئاق كۆڭۈل ئادەمنىڭ ئۆزىنى دۆت ئادەم دەپ ھېسابلايدىغان بولۇپ قالدى، كۆزگە ئىلمايدىغان. بۇنى تازا ھىيلىگەر، تازا ئاشۇ قۇۋ ئادەم بولسا، ئاشۇ مايمۇندەك، ئۇ چاغىڭىزدا بۇ ناھايىتى ئەقىللىق ئادەم بولۇپ كەتتى ھازىر. ناھايىتى پىلانلىق، ناھايىتى ئەقىللىق، ھوشيارلىق، ئىشنى قىلالايدىغان، بىلالايدىغان ئادەم بولۇپ كەتتى. ئەمما ئۇ ئادەملەر ئاق كۆڭۈل، ھەرگىز يامانلىقنى ئويلىمايدىغان، ئۇقۇپ تۇرىدۇ بولمىسا، ئۇمۇ قىلالايدۇ بولمىسا. ئەمما مەن مۇشۇنداق ھەدىس، ئايەتلەرنى ئاڭلاپ، قىلسام بولمايدۇ، ئويلىسام بولمايدۇ، ھەتتا ئويلاشقىمۇ جۈرئەت قىلمايدىغان ئاشۇنداق ئادەملەرنىڭ ئۆزىنى ھازىرقى كۈندە جەمئىيىتىمىزدىن بۇنى يەكلەش ئارقىلىق بۇنى كۆزگە ئىلمايدىغان ھالەتكە چۈشۈپ كېتىپ قالدى. شۇنىڭ بىلەن بۇ جەمئىيەت يەنە بىر ئوچۇم يىرتقۇچ ھايۋانلارنىڭكى بىر نېمىسىگە، جەمئىيىتىگە ئايلىنىپ قالدى. ھەممىسى يولۋاس، ھەممىسى يېسەم بولدى، ئىچسەم بولدى، ئۆلتۈرسەم بولدى، گۆش يېسەم بولدى دەپ، ئاشۇنداق غار-غۇر، جار-جۇر قىلىدىغان مۇشۇنداق ھالەت بولۇپ كەتتى. بۇ نەدىن كېلىپ چىقتى؟ ئۇلىدا دىن يوق. ئۇلىدا مۇشۇنداق ھەدىس ئاڭلاش يوق، تەربىيەچۇ يوق. مۇتتەپەقۇن ئەلەيھ. ۋە ئەبى ئابدۇراھمان ئابدۇللا ئىبن ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇمالادىن نېمە قىلىنىدۇ؟ رىۋايەتچۇ قىلىنىدۇ. بۇ 13-ھەدىسكەن. ئەمدى ئەبى ئابدۇراھمان، بۇ ئەرەبلەرنىڭكى ئادىتىدە ھەر قانداق بىر ئادەمنى ئەسلى ئاتىسى ئاشۇ تۇغۇلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئەزان قويۇپ، ئەزان ئېيتىپ قويىدىغان بىر ئىسمى بار. ئەمدى بۇ ئىسىمنى ئاتىماي، ئىسىمنى ئاتايدۇ ھەم. ئىسىمنى ئاتماي، ئۇنىڭدىن كېيىن باشقا بىر ئىسىمنى ئاتاپ قويىدىغان، يەنى كۇنيەت ياكى لەقەب دەيدىغان بىر ئادەت باركەن. بۇ ئاتاپ شۇڭا، مەسىلەن، پالاننىڭ ئاتىسى، پۇكۇننىڭ ئاتىسى دەپ قويىدىغان. پالاننىڭكى، خېنىمنىڭكى، مەسىلەن، ئۇممۇ پاتىمە دەپ مۇنداق بىر دەپ قويىدىغان بىر ئىش بار. ئاپىسىنىڭكى ئايالىنىڭ ئىسمىنى ئاتىماي، پاتىمىنىڭ ئانىسى، ھەي، بالىنىڭ ئانىسى دەپ مۇنداق دەپ قويىدىغان. بۇ كۇنيەت دەيدۇ. شۇڭا بۇ يەردە ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنىڭكى كۇنيىتى ئەبى ئابدۇراھمانكەن. بولمىسا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ ئابدۇللا. ئۇ چاغنىڭ ئۆزىدە كۇنيەت كەلسە ئابۇ ياكى ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئوغلىنىڭ بىر ئىسمى ئابدۇراھمان ئوخشايدۇ. ئەمدى ئابدۇراھمان سەل شۇ بالىنىڭ ئىچىدە بىر قەدەر ئالىملىراق، يەنى ئوخشايدۇ، شۇ مەشھۇر. شۇڭا ئابدۇراھماننىڭ ئاتىسى دەپ مۇنداق كۇنيىتى باركەن. مانا بۇ ئادەمنىڭ ئىسمى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا بۇ ئابدۇللا ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا ئالدىنقى دەرسىمىزدە تەرجىمىھالى ئازراق بولسۇن دېيىلدى. ئەمدى بۇ ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بۇ شۇ كىچىك چاغدىن تارتىپ بۇ خىزمەت قىلىپ ئايرىلمىغان، ناھايىتى پەيغەمبەر بەك ئىخلاسى بار. شۇنداق بىر مۇجتەھىد دەرىجىلىك، يەنى كۆپىنچە يەردە مۇجتەھىد دەيدۇ، مۇجتەھىد دەرىجىلىك نېمە بۇ؟ بىر ئالىم. مانا بۇ زاتنىڭكى ئۆزى، مانا بۇ ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، شۇ ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ پەيغەمبەر بولۇشتىن بۇرۇن، يەنى بىر يىل، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ تارىخىي مىلادىينىڭكى 570-يىل تۇغۇلغان. تۇغۇلغاندىن كېيىن شۇ بەسەتتىن بۇرۇن، يەنى پەيغەمبەرلىك 610-يىل پەيغەمبەر. بۇنىڭدىن بۇرۇن، بىر يىل بۇرۇن پەيغەمبەر نېمە، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مەككىدە تۇغۇلىدىكەن. مەككىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى مەككىدە تۇغۇلۇپ بەك كىچىك. شۇنىڭ بىلەن كىچىك ھالەت بولۇپ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ جىق كىشى بولدى، ئۇنىڭدىن كېيىن مۇسۇلمان بولدى ئەمدى. بۇ بولغاندىن كېيىن شۇڭا بۇ زات شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىللە بۇ مەدىنەگە ھىجرەت قىلىدىكەن. لېكىن بۇ زاتنىڭكى شۇ ۋاقىتتىكى ئۆزىدە يېشى ئاشۇ 10 نەچچە ياشكەن. 10 نەچچە ۋاقتىدا مەككىگە، نېمە، مەدىنەگە ھىجرەت قىلىپ كېلىدۇ. بۇ ئادەم شۇ ئۇرۇشنىڭ ھەممىسىگە قاتنىشىدۇ. لېكىن بەدر ئۇرۇشىغا قاتناشمايدۇ. بەدر ئۇرۇشىنىڭكى ئۆزى ھىجرەتنىڭ ئىككىنچى يىلى بولغاندىكىن، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ئابدۇللا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە 12، 13 ياشقا، يەنى 14 ياشقا كىرگەن ۋاقتى ئىكەن. 14 ياش ئەتراپىدا. شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى مەن بارىمەن دېسە چىقارتمايدۇ. ئاندىن كېيىن كېلەر يىلى ئاندىن ئۇھۇد ئۇرۇشىغا كەلگەن ۋاقتى ئۆزىدە 15 ياشقا كىرىپ قالىدىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە ئۇرۇشقا چىقىدۇ. بۇنىڭدىكى داۋاملىق مانا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنىڭ بىلەن ئۇرۇشقا چىقىدۇ. ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بۇ ئۇرۇشتا قالمايدۇ. ئەمدى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئاچىسى ھەپسە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئايالى بولغان. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن، يەنى قۇدىباشلىق، تۇغقان ئىشى. مانا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇ مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇرۇش بولغان ۋاقىت ئۆزىدە بۇ ھېچقانداق ئۇرۇشقا قاتناشماپتىكەن. بولۇپمۇ ساھابىنىڭ ئوتتۇرىسىدا پىتنە ئۇرۇش دېگەنلەردە قاتناشماي ئايرىم تۇرغان زات. مانا بۇ زاتنىڭكى ئۆزى ئۆمەر رەزىياللاھۇ تائالا شېھىت قىلغان ۋاقتى ئۆزىدە، ۋاي، شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداق ئىش بولمىسۇن دەپ ۋەسىيەت قىلىپ، مېنىڭ ئابدۇللانى بۇنداق ئىشقا كەلتۈرمەڭلار دەپتىكەن. بۇ ئىش قىلمىسۇن دەپ. مانا شۇ ۋاقىتتا ئاشۇنداق قىلدى دېسىمۇ، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ھەم ئۇنىمايدىكەن، ئۇنىماقلىق، ھەم ئۆمەر رەزىياللاھۇ ئۇنداق ۋەسىيەت قىلمايدىكەن. ئۇنداق قاتناشمىسۇن دەپ كىچىك ۋاقتىدىن تارتىپ. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئادالەت بولىدۇ. ئۆزىنىڭ يېقىنى ھېچقانداق بىر يەرگە ئەكەلمەيدۇ. مانا بۇ زاتنىڭكى ئۆزى، مانا بۇ ناھايىتى جىق ھەدىس رىۋايەت قىلغان بىر زات بولۇپمۇ، مۇشۇ ھەج مەسىلىسىنىڭكى ئۆزىدە. ئەمدى بۇ ھەجنىڭكى ئەھكاملىرىنى بەك جىق بىلىدۇ دەيدىغان بىر زات دەيدۇ. بۇ ئادەم شۇ ئۆمرىدە 60 نەچچە يىلمۇ شۇ ئۆمرىنىڭ ئۆزىدە ھەر يىلى دېگۈدەك ئۆمرە ھەج قىلىدۇ. ئۆمرىنى 1000دىن جىق ئۆمرە قىلىدۇ دەپ مۇشۇنداق قالايدىكەن. بۇ ئادەم ئاللا يولىدا مۇشۇ 1000 دانە ئەسكەر، يەنى ئاتنى مانا ھەدىيە قىپتىكەن. مەن ھەدىيە قىپتىكەن. بۇ ئادەم ئاشۇ ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ 30 دانە ھەدىس ئازكەن، ئەمما رىۋايەت قىلغىنى. بۇ ئادەمنىڭكى 1630 دانە ھەدىس رىۋايەت قىلىدىكەن. 1630. ئابدۇللا ئىبن ئۆمەر، ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇ 1660 مۇشۇنداق رىۋايەت، ئومۇمىي ھەدىستىكى رىۋايەت شەكلى مانا بۇكەن. ئەمدى شۇ ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئابدۇللا، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. پەيغەمبەر شۇنداق دەپتۇ، بۇرۇنقى بىر ھېكايە بولغان ئەھۋالنى دەپ، مېنى دەپ. ماڭدى ئۈچ ئادەم، ئاندا بىر كىشىدىنكى بولغان ئىدى ئۇ سىلىنىڭ ئالدىڭلىدا. سىڭدىڭ ئالدىڭدا ئۆتكەن كىشىلەرنىڭ ئىچىدىن بىر ئادەم، يەنى ئۈچ ئادەم ئۆزىنىڭ ئۆيىدىن بىر يەرگە بارىمىز دەپ ئۆيىدىن چىقىپ ماڭدى. ھەتتاكى ئۇلارنى ياتىدىغان جاي بىر ئۆڭكۈرگە نېمە قىلدى؟ ئاپاردى. ئەمدى ماڭغاندىكى شۇنىڭ بىلەن ياتىدىغان جاي يەر يوق. ئانداق بولغاندىكى بىر يەرگە بېرىپ، ئەمدى ئۇ يەردە ھازىرقىدەك ئۆتەل يوق ياكى ئۆتەڭ يوق. ئۇنداق بولغاندىكى بۇلار بىر ئۆڭكۈرگە كىرىپ ياتىلى دەپ تاغدىن بىر يەرگە كىرىپ ئۆڭكۈرگىچۇ كىرىپچۇ قىلدى. شۇ غارۇن دېگەن بۇ ئۆڭكۈر دېگەن كەھپمۇ دەيدۇ، يەنى غار. مەبىت، ياتىدىغان جاي دېگەن گەپ، ئاۋا دېگەن يەر ۋەدى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن بۇلار بۇ ئۆڭكۈرگە كىردى. ئەمدى كېچىپ قالغان ئارمانلىم، كېچە كۈندۈز كەچكە مېڭىپ دەپ، شۇنىڭ بىلەن بۇلار ئۆڭكۈرگە كىردى. ئۆڭكۈرگە كىرگەندىن كېيىن، ئاندىن كېيىن سىيرىلىپ چۈشىدۇ يوغان بىر تاش تاغدىن. سىيرىلىپ چۈشىدۇ. ئاي، ئۆڭكۈرنىڭكى ئىچى، مانا تاغنىڭ ئىچىدىكى ئوي نېمىغۇ؟ شۇ يەردە قىسىلىپ كىرگەندىن كېيىن، ئاخىرى قانداق بولغان، تاغنىڭ تۆپىدە يوغان بىر تاش سىيرىلىپ چۈشۈپلا، ئۇ يەردە شۇ ئېتىۋالىدۇ، بۇ تاش ئۇلارغا غارنى ئېتىپ قويىدۇ. ئۆڭكۈرنى ئېتىۋالىدۇ-دە، چىقىدىغان يېرى ھەممىنى ئېشىپ تاقاپلا، قاپقاراڭغۇ ئىچىدە بولۇپ قالىدۇ. بولۇپ قالغاندىن كېيىن بۇ يەردىكى ئاللا جوقا قانداق بولۇپ كەتتى بۇ دەپ ھېچ تاشنى ئىشتىدۇ، بۇ قىلىدۇ، قىلالمايدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار دەيدىكى، جەزمەن شەن سىلىنى ما تاشتىن ھېچقانداق بىر نەرسە قۇتقۇزالمايدۇ. ھېچنېمە يوق، قاراپ باقساڭ ئەتراپتا ئادەم يوق، تاغ بىر يەر كەلدۇق. ھېچنېمە نەرسە يوق. ھېچكىم قۇتقۇزالمايدۇ. پەقەت شۇكى دۇئا قىلغايسا ئاللاغا سىلىنىڭكى ئەمەللىرىنىڭكى ياخشىسىنى. سىلىنىڭكى ئەمەللىرىنىڭكى ئەڭ ياخشىسىنى مانا ئاشۇ دېيىش ئارقىلىق ئاللاغا دۇئا قىلىسىلەر. يەنى سىلەر ھاياتىڭلاردا ئەڭ ياخشى دەپ قارىغان، ئەڭ ئوبدان دەپ قارىغان بىر ئىشنىڭكى ئۆزىنى مانا شەپە كەلتۈرۈش ئارقىلىق مانا مۇشۇنداق ئاللاغا دۇئا قىلسا، پەقەت ئاللا شۇنىڭكى سەۋەبى بىلەن ئاچىدۇ. بۇنىڭدىن باشقا ھېچقانداق مەخلۇقات مانا جانلىقلار يوق، ئاچىدىغان. ھازىر قاراپ باقمامسىلەر دېيىشىدۇ. دېيىشكەندىن كېيىن شۇنىڭ بىلەن ھە دەپ مانا مۇشۇ گەپ دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئەگەر بىر ئادەمنىڭ بېشىغا مۇشۇنداق بىر كۈن چۈشكەن بولسا، مانا ھاياتىدا قانداق بىر ئىشنى خالىس ئاللا رىزالىقى ئۈچۈن، مانا ئاللانىڭكى بۇيرۇغىنى دەپ، مانا مۇشۇنداق قىلغان بىر ئىشنى رەسمىي بولغان بولسا، بۇنى شەپە كەلتۈرۈش ئارقىلىق، مانا بۇ ئادەم ئاللاغا دۇئا قىلسا رەسمىي ئىجابەت بولىدۇ. بۇ مەقسەت شۇ. بۇ يەردە ئەمەلنىڭكى نەقەدەر خالىس بولسا، قانچىلىك پايدا بولغانلىقىنى بۇ يەردە بىلدۈرۈش. شۇ بابقا مۇناسىپ. شۇنىڭ بىلەن ئۇلارنىڭ ئىچىدە بىر ئادەم دەيدۇ. نېمە دەيدۇ؟ مانا خاس بىر ئىش قىلغانلىقىنىڭكى ئۆزىنى مانا دېيىش ئارقىلىق، ئى ئاللا، ئى ئاللا دەپ ئەمدى رەسمىي. مەن ئۈچۈن مېنىڭكى ئىككى قېرىپ قالغان ناھايىتى چوڭ ئاتا-ئانام بارتى. ئاتام، ئاپام ھەر ئىككىسى قېرىپ، ياشىنىپ، چوڭىيىپ مۇشۇنداق كەتكەنتى. ۋە بىرتىم مەن لا ئەغبىقۇ قەبلەھا ئەھلەن ۋەلا مالەن. مەن سۈت بەرمەيتتىم، سۈت بەرمەيتتىم ئۇلارنىڭكى ئالدىدا مېنىڭ بالا-ۋاقامغا ۋە مېنىڭ ماللىرىمغا، يەنى قۇللىرىمغا بۇ ئىككىسىنىڭكى ئالدىدا مەن ھېچقانداق ۋاقىت ئۆزىدە مەن سۈت بىر نەرسە نېمە قىلمايتتىم، بەرمەيتتىم. مانا دەيدۇ ئەمدى. بەرمەيتتىم، دېگەن گەپ. ئەمدى غەبەقە يەغبىقۇ، دەيدۇ، ھېلىقى سۈت سېغىپ مۇنداق، بەرگەن نەرسىنىڭكى ئۆزىنى. مانا مۇشۇنداق بەرمەيتتىم. ئالدى بىلەن ئاتا-ئانامغا بەرمىسەم بولمايدۇ، سۈت بىر نەرسە كېرەكنى دەيتتىم. مۇشۇنداق قىلغان ئادىتىم شۇ. چۈنكى ئاتا-ئانا دېگەن نېمە ئۇ؟ بالىنىڭكى نېمىسى ئۇ؟ ئاتىسى ھەم ئاپىسى. ھەم ئۇ دۇنياغا كېلىشتىكى بىر سەۋەبى. شۇنىڭ بىلەن قانداق بولدى؟ پەنەئا بى تەلەبۇش شەجەر. شۇنىڭ بىلەن يىراق بولۇپ كەتتى مەندىن دەرەخنى ئىزدەش بىر كۈنى. مېنى، مېنىڭ مېلىمنى باقىمەن دەپ، ئۇ يەردىن بىر يەل، يوپۇرماق بىر نەرسە يېسۇن دەپ، قارىسام ئۆي ئەتراپىدا يوق. شۇڭا بۇنى ئىزدەپ يۈرۈپ، مېنى ئاش دەرەخ يوق بۇ يەرگە شۇ نېمە قىلىۋاتتى، ئەكىۋاتتى. پەس، پەلەم ئۇرىھ ئەلەيھىما ھەتتا ناما. شۇنىڭ بىلەن مەن شۇ ئاتا-ئانامغا مەن راھەتلەندۈرىدىغان ئىشنى شۇ قىلالمىدىم. يەنى، دېگەن ۋاقتىدا كېلىپ سۈتنى مانا سېغىپ، ئاشۇ ئاتا-ئانامغا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بېرەلمەي، ھەتتاكى بۇ ئىككىسى ئۇخلاپ كەتتى. مەن يىراق بىر يەرگە كەتتىم. شۇنىڭ بىلەن ساغدىم مەن بۇ ئىككىسى ئۈچۈن، شۇ ئىككىسىنىڭكى غۇبۇق، يەنى ئۇنىڭكى ئىچىدىغان سۈتىنىڭكى ئۆزىنى مەن نېمە قىلدىم؟ ساغدىم. ساغسام شۇنىڭ بىلەن بۇ ئىككىسىنى مەن ئۇخلاپ قالغان تاپتىمەن. قارىسام ئۇ ئىككىسى ئۇخلاپ قاپتۇ. ئەمدى ئۇخلاپ قالغاندىن كېيىن، پەس مەن سەت كۆردۈم، مەن شۇكى ئۇ ئىككىسىنى ئويغاتقايمەن. ئەمدى ئۇخلاپ قالغاندىن كېيىن ئويغىتىش تازا ئوبدان ئەمەس. بولۇپ ئاتا-ئانىنىڭكى نېمىسى راھەت ئالغاندىن كېيىن راھەت بۇزۇۋاتىدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن ۋەنى سەت كۆردۈم مەن، شۇكى مەن سۈتنى بەرگەيمەن، شۇ ئاتا-ئانامنىڭكى ئالدىدا مېنىڭ بالىلىرىم ياكى مېنىڭ قۇللىرىمغا. يا بالىلىرىم يا قۇللىرىمغا بېرىشنى بۇ ئىككىسىنىڭكى ئالدىدا ئىچمەي تۇرۇپ ئۇنى بەرسەم بولمىسا، بۇ ئوبدان بولمايدۇ، دېدىم. شۇنىڭ بىلەن تۇردۇم مەن دەيدۇ. ۋاھالۇكى ھېلىقى سۈت ساققان قاچا مېنىڭ قولۇمدىدۇر. ھالىتىكى كۈتىمەن شۇ ئىككىسىنىڭكى ئويغىنىشىنى. بېشىنى قالاپ تۇردۇم دەيدۇ مۇشۇنداق. بالا دېگەن يىغلاۋاتىدۇ دەيدۇ، قورسىقى ئېچىپ ئۇخلىيالمايتتى كەلگەنى. ھەتتاكى مېنى يورۇدى تاڭ. تاڭ يورۇپ كەتتى دەيدۇ. مانا ۋاھالۇكى كىچىك بالىنىڭكى ئۆزى قانداق قىلىدۇ؟ مېنىڭ ئىككى قەدىمىمنىڭكى ئاشۇ ئالدىدا ۋار-جۇر، جار-جۇر قىلىپ يىغلاپ، مېنى مۇشتاقچۇ قىلىۋاتىدۇ. مېنى قورسىقىم ئاچتى، بىر نەرسە يەيمىز دەپ، مېنى مۇشتاقچۇ قىلىۋاتىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇ ھېلىقى تازاغا يا تازاغا دېگەن، زاغا دېگەن گەپنىڭ ئۆزى ۋارقىرىدى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن بالام بەرمىدىم مەن كېچە تاڭ ئاتقىچە. ئاشۇ ئىككىسى ساقلاپ، يىغلاپ، ئاشتاق قىسىم ۋارقىراپ، جارقىراپ بەرمىدىم دەيدۇ. شۇنىڭ بىلەن ئويغاندى بۇ ئىككىسى، ئۇنىڭدىكى بۇ ئىككىسى ئۆزىنىڭكى تېگىشلىك سۈتىنى ئىچتى. مەن مۇشۇنداق بىر ياخشىلىق ئىش قىلغانتىم، يا ئاللا. ئى ئاللا، ئەگەر بىلسەم مەن، مانا، ئىن كۇنتۇ پەئەلتۇ زالىك ئىبتىغا ۋەجھىك، ئەگەر بولسام مەن قىلسام ماش ئىشنى، سېنىڭكى رىزالىقىڭنى تەلەپ قىلغان بولسام، مەن سېنى دەپ مۇشتاق، مۇشۇ بالىلىرىم يىغلاپ تۇرسىمۇ، ئاتا-ئانامنى مەن رازىلىقىنى ئالىمەن، ئاتا-ئانامغا بېرىمەن دەپ مۇشۇ ئىشنى ساقلاپ كېچىچە مەن ئاش بېشىدا ئولتۇرۇپ، مەن مۇشۇ ئىشنى قىلدىم. مەن سىلىنىڭ رىزالىقىنى تەپ، ئاشۇ سىلى قەلبىمنى سىلى بىللا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ئۇنداق بولسا شۇنى تەلەپ قىلىپ مۇشۇنداق قىلغان بولسام، ئانداق بولغان بولسا، سىلەر قىلغان بولسام، پەپەررىج ھۇنا ما نەھنۇ فىھى مىن ھازىھى سەھرا. ئانداق بولغاندىن كېيىن بىزدىن ھازىر ما تاشتا بىز تۇرۇۋاتىمىز. بېشىمىز چۈشۈپ قالدى ما تاش. ئۇنداق بولسا بىزنى نېمە قىلسا ئاتسىلا ما تاشنى، دېدى. شۇنى دۇئا قىلدى. مۇشۇنى شېپى كەلتۈردى. شۇنىڭ بىلەن بۇ ئۆڭكۈرنىڭكى ئۆزى بىر شەيئى ئازراق ئېچىلدىكى، قادىر بولالماي چىقىشقا بۇ ئۆڭكۈردىن ئۇلار. ئۇلار چىقالمىغۇدەك شەكىلدە غىت تىتكىچلەر ئېچىلىپ قالدى دەيدۇ. مۇنداق ئېچىلدى ھەم چىقىش بولمىدى. بولمىغاندىن كېيىن يەنە بىرسى دېدىكى ئەمدى. يەنە بىر ئۈچ ئادەمنىڭ بىرسى. يا ئاللا، جەزمەن شەن بولغان ئىدى مەن ئۈچۈن، مېنىڭ تاغامنىڭ بىر قىزى بار ئىدى. مېنىڭ قىزىم، دەيدۇ، نەۋرە قىزكەن. مانا بۇ قىزنىڭ ئۆزى ماڭا ئادەملەرنىڭ ئىچىدىكى ئەڭ سۆيۈملۈك قىز ئىدى. مەن ئۇنىڭغا ئاشىق بولۇپ قالغان دەيدۇ. بەك ياخشى كۆرۈپ قالغانتىم دەيدۇ. بەك ياخشى كۆرۈپ قالغانتىم. ۋە بىر رىۋايەتتە، بىرتىم مەن بۇنى ياخشى كۆرتتۈم. بىر ئادەمنىكى، مانا ئەرلەر ئاياللارنى ياخشى كۆرگەندىنمۇ بەك قاتتىق ياخشى كۆرتتۈم دەيدۇ. ئاشىق بولۇپ قالغان ساراڭدەك. مەن مۇشۇنداق بولۇپ قالغانتىم، بەك ياخشى كۆرۈپ قالغانتىم. شۇنىڭ بىلەن ئىرادە قىلدىم مەن بۇ قىزنى، ئۇ قىزنىڭكى نەپسىگە ئىرادە قىلدىم. يەنى مەن ئاشۇنىڭغا ئەمدى توي قىلماي بولسىمۇ ئاشۇنداق بىر ئىش قىلاي دەپ بۇنى ئىرادە قىلدىم. شۇنىڭ بىلەن بۇ قىز مەندىن ئۇنىمىدى. ئۇنداق قىلساڭ بولمايدۇ دېدى. چۈنكى بۇ نەۋرە بولغاندىن كېيىن ئۆيگە يېقىن يا ئەمدى. ئۇنىمىدى. ھەتتاكى مەن نېمە قىلدىم؟ ھەتتا ئەللەمەت بىھا سەنەتۇ مىنەس سىنىن. شۇ بىلەن ئۇنىمىدى، ئۇنىمىدى، ئۇنىمىدى. ھەتتاكى چۈشتى ئۇلارغا قەھەتچىلىكتىن بولغان بىر قەھەتچىلىك چۈشتى. يەنى ئاچارچىلىق چۈشتى دەيدۇ. ئاچارچىلىق بولۇپ، كەمبەغەل بولۇپ، يەيدىغان بىر نەرسە يوق، ئاشتاقچۇ بولدى. بولغاندىن كېيىن شۇڭا ئۇ قىز ماڭا كەلدى، ماڭا كەلدى دەيدۇ. كەلگەندىن كېيىن مۇشۇنداق يەيدىغان بىر نەرسە يوق، پۇلىمىز يوق دەپ، قىز بالىنى ئۆزى كېپتۇ. كەلگەندىن كېيىن مەن ئۇ قىز بالىغا بەردىم 120 دىنارنى. شۇنىڭ شەرتىگە بىنائەنكى ئۇ قىز مەن بىلەن ئۆزىنىڭكى ئوتتۇرىسىغا قويۇۋەتسۇن. مەن نېمە قىلسام ماقۇل دېسۇن. شۇنىڭ شەرتىگە دېسەڭ، ما 120 دىنار پۇلنى مەن بېرىمەن دېدىم. دېسەم، ئۇ قىز بالا ماقۇل دەپ قىلدى. ھە، ماقۇل دېدى. ھەتتا ۋاقتى كېيىن شۇ قىز بالىغا مەن قادىر بولۇۋىدىم. يەنى ھېچقانداق بىر نەرسە يوق، شۇ ئادەمگە خالىي ئاشتاق بولۇۋىدىم. يەنى بىر رىۋايەتتە، پەس ئۇ ۋاقىتتاكى مانا، مايادا قادىر بولۇۋىدىم دەپ ما بىر رىۋايەتتە مانداق باركەن. يەنە بىر رىۋايەتتە ئاندىن كېيىن ئولتۇرۇۋىدىم شۇ قىز بالىنىڭكى، ئىككى پۇتىنىڭكى ئارىلىقىدا دەيدۇ، ئەنە شۇ يەردە ئولتۇرۇۋىدىم، دېدى ئۇ قىز بالا. نېمە دېدى؟ ئىتتەقىللا ۋە لا تۇفىدەل خاتەم ئىللا بىھەققى دەپتۇ ئۇ قىز بالا. بۇمۇ ياخشى قىز بالا ئىكەن. ئاللادىن قورق، ئاللادىن قورق. سەن ما ئۈزۈكنىكى ئۆزىنىڭ ھەققى بىلەن نېمە قىلغىن ئۇنى مەن تەشكىن. تەددا دەيدۇ، يەنى بىر نەرسە تېشىش مۇنداق، قانۇن ئۆزىنىڭ. شۇنداق قىل. سەن ئۇنىڭ ھەققىنىمۇ سەن مېنى ھالاللاپ، نىكاھلاپ، ئاندىن كېيىن ئال. ئۇنىڭدىن كېيىن ساڭا ھالال بولىدۇ. بۇ ھەققى بۇ. بۇ ئاللادىن قورق، بۇنداق قىلساڭ بولمايدۇ، دېدى. پۇلنى ئېلىپ بولۇپ، ئەمدى قاندى. دېگەندىن شۇ دىككىتى مەن ئۇ قىز بالا قورقۇپ كەتتىم. يېنىپ كەتتىم دەيدۇ. مانا بولمىسا بۇ قىز بالا ئادەملەرنىڭكى ئىچىدىكى ئەڭ سۆيۈملۈك ئادەم ئىدى ماڭا دەيدۇ. ماڭا ئەڭ ياخشى كۆرىدىغان ئادەمتى. شۇنداق ياش ئەن ئۇمۇ شۇ. مۇشتاقتى. ۋە شۇنىڭ بىلەن تەرك ئەتتىم مەن، ھېلىقى قىز بالىغا بەرگەن ئالتۇنىمنى شۇ تەرك ئەتتىم. ئۇنىمۇ ئالمىدىم. ئۇنى بولغاندىن كېيىن ئەكەل ما پۇلۇڭنى دېمەي. بوپتۇ دەپ ئۇ قىز بالىغا ئۇنىمۇ بەردىم. مەن مۇشتاق قىلدىم. بۇ نىيىتىمدە شۇ مۇشتاق. دەپ ئەمدى سىلدىن قورقۇپ نىيىتىمدە ئاش ئىشنى شۇ قىلماي يېنىپ كەتتىم. ئى ئاللا، ئەگەر قىلىپ قالسام مەن، قىلغان بولسام مۇشۇ ئىشنى، سىلنىڭكى رىزالىقىنى تەلەپ قىلىش ئۈچۈن مۇشۇ ئىشنى قىلغان بولسام، مېنى ئاللا ھارام قىپتۇ، ما ئىشنى قىلسام بولمايدۇ دەپ، پەقەت سىلنى دەپ قىلغان بولسام، ئۇ چاغدا ئۆزى سىلنى تەلەپ قىلماي يا، ئۆزەم يا كېسەل يا مۇنداق نېمە ئەمەس. رەسمىي ئىزنى قورقۇپ مەن مۇشۇنداق قىلغان بولسام، ئۇ چاغدا بىزدىن ئانداق بىر نېمەسى بىز ئۇنىڭ ئۈستىدە ئىدۇق. يەنى ھازىر مانا، ھازىر ئۆڭكۈر ئېتىلىپ قالدى. سىز بۇنىڭدىن بىز ئېچىۋاتسىلا، تاشنى ئېچىۋاتسىلا دەپ دۇئا قىلدى. دۇئا قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ھېلىقى تاش ئازراق ئېچىلدى. ئۇ تاش ئېچىلدى. لېكىن ئۇلار يەنە چىقىشقا بۇ ئۆڭكۈردە كۈچ يەتمىدى. ئۇنىڭ كۈچ يەتمىدى-دە، ئەمدى چىقىدۇ دېسەك، يا بېشى پاتمايدۇ، بىر نەرسە قىلمايدۇ. شۇنىڭ بىلەن دېدى ئۈچىنچى. ئى ئاللا، ئۈچىنچى ئادەم ئۆزىنىڭ بىر ياخشى ئىشلىرىنى دەپ، ئى ئاللا، جەزمەن مەن بىر ئادەمنىڭكى ئۆزىنى مەن ئىجارىگە نېمە قىلغانتىم، مەن شۇ ئالغان ئىدىم. دەيدۇ. ئىجارە، ئالغان ئىدىم. ئەجرا، دەيدۇ، يەنى ئەجىرۇنىڭ جەمئىسى ئۇجرا دەيدۇ. مەن ئىجارە ئالغانتىم بىر مۇنچە، يەنى ئىشلەيدىغان ئىجارىكەشلەرنى مەن ئىجارىگە ئالغان ئىدىم. ئۇلارغا ئۇلارنىڭكى ئەجرىنى نېمە قىلغان، ھەممىسىنى بەرگەن ئىدىم. لېكىن بىر ئادەمنىڭكىنى نېمە قىلمىدىم، ئۇنى بەرمىدىم. ئۇنى بەرمەپتىم. ئۇ ئادەم تەرەكەللەزى لەھۇ زەھەب، شۇڭلا نېمىشقا دېسە، ئۇ ئادەم ئالماي تەرك ئەتتى. بۇ ئادەم، ئانداق بىر ئادەم، ئۇ ئادەم ئۈچۈن بولغان ئادەم تەرك ئەتتى ئۇ مېنىڭكى ئىجارىسىنى، ھەققىنى ئالماي ۋە كەتتى دەيدۇ. قالغانلىرى ھەممىسى بۇ ئادەم ئۆزى ئېلىپ كەتتى دەيدۇ. مانا بۇ. شۇنىڭ بىلەن مەن ئىسمار قىلدىم. يەنى كۆپەيتتىم بۇ ئادەمنىڭكى قېلىپ قالغان ئاش ئەجرىنى، يەنى ئىجارە ھەققىنى، يەنى پۇلىنى، مەن قېلىپ قالغان پۇل بارتى، مەن ئۇنى كۆپەيتتىم. يەنى سەمەرەدە مېۋە قىلىپ، يا ئاۋۇتتۇم دەيدۇ. يەنى تىجارەت قىلىپ، ئۇنىڭغا بىر نەرسە ئېلىپ، مۇشۇنداق قىلدىم. ھەتتاكى كۆپىيىپ كەتتى بۇ ھېلىقى ئادەمنىڭكى ئالمىغان ئاش ئىجارىدىن ئالغان نەرسە مالى ناھايىتى جىق بولۇپ كەتتى دەيدۇ. كۆپىيىپ كەتتى دەيدۇ. كۆپىيىپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن كەلدى ماڭا بۇ ئادەم بىر زامانلاردىن كېيىن كەلدى. بىر زاماندىن كېيىن دېدىكى، يا ئابداللا، ماڭا مېنىڭكى ھېلىقى ھەققىمنى، ئىشلىگەن ئىجارە ھەققىمنى بەر دېدى. 5 يىل يا 10 يىلدىن كېيىن كەپكەندە. دېگەندىكى شۇنىڭ بىلەن دېدىم مەن، كل ما ترى من أجرك من الإبل والبقر. مانا سەن كۆرۈۋاتقان ئاشۇ تۆگە ۋە كالىدىن بولغان ئاشۇ نەرسىنىڭ ھەممىسى سېنىڭ ئەجرىڭدىن. كۆردۈڭمۇ؟ ئەجرىڭ بىر كۈنلۈك يا بىر ئايلىق ئىش ھەققىڭ يا 10 يا 100 لىرا مۇشۇنداق بىر نەرسە ئىدى، يا 100 دىنار. ھازىر قاراپ باق، ئۇ كالا تۆگىلەرنى ھەممىسى شۇنىڭكى ئىجارەڭ، سېنىڭ كەلگەن نەرسە شۇ دېدى. شۇ دېدى، شۇنداق چىقىپ كېتىپ. دېگەندىن كېيىن غەنەم دەيدۇ، قۇل دەيدۇ. ھە، قوي، قۇل بولۇپ كېتىپتۇ-دە، شۇنداق چىق. دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، يا ئابداللا، مېنى زاڭلىق ئوتامسەن. ئۇ بىر ساڭا دېگەن بىر ئايلىق يا بىر كۈنلۈك يا ھەپتىلىك ئىشلەپ تېخى يا 50 دىنار يا 200 يا 500 دىنار بىر نەرسە دەپ، مۇشۇنچىلا بىر نەرسە بولۇپ كېتەمسەن، زاڭلىق ئوتامسەن سەن مېنى؟ دەپتۇ. دېگەندىكىن دېدىم مەن، ياق، مەن سېنى مەن زاڭلىق قىلغىنىم يوق. دەپ ئاندىن كېيىن شۇ ئەھۋالنى چۈشەندۈرۈپتۇ. چۈشەندۈرگەندىن كېيىن، ھە، دەپ، ئادەم ئاندىن كېيىن قانداق قىلدى؟ ئۇنى ھەققىنى ئالدى، كامىل، ھەممىنى ئالدى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم ھەممىنى شۇ ھايداپ ئېلىپ كەتتى. ھايداپ ئېلىپ كېتىپ، ئۇنىڭدىن ھېچقانداق بىر نەرسە قويماپتۇ. ما ئادەم. ھە، بېقىپلا مانا ھېچ بولمىسا باشقا بولسا قالسىمۇ دېمەي، ھەممىنى ئېلىپ كېتىپتۇ. ئېلىپ كەتكەندىن كېيىن مۇشۇنى قىلغانتىم مەن. ئى ئاللا، ئەگەر قىلىپ قالسام، قىلغان بولسام مۇشۇ ئىشنى سېنىڭ رىزالىقىڭنى دەپ قىلغان بولسام. مەن ئادەمنىڭكى ئىشلەۋاتقان ئىشچىنىڭكى ھەققى بەك مۇھىم. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىستە، بىر ئادەم ئىشلەتكەن بولساڭلار، ئىشلىگەن ئادەمنىڭ تەرى قۇرۇپ بولغۇچە ھەققىنى بېرىۋېتىڭلار دەيدۇ. كېچىكتۈرۈشكە بولمايدۇ. دەرھال دېگەن ۋاقتى بولسا ئامال بار، ۋاقتىدىن بۇرۇن. ئاي، بولغۇچە بېرىۋېتىش كېرەك. ھازىرچۇ بەرمەي پۇلنى ئاشۇنداق قىلىۋالىدىغان، ھەتتاكى ئۇ پۇلنى يوق دەپ قىسىۋالىدىغان ئاشۇنداق ئىشلار بار. بۇ توغرىچۇ ئەمەس. كىشىنىڭ ھەققى ئۇ. شۇنىڭ بىلەن، يا ئاللا، ئەگەر قىلغان بولسام مەن ئاشۇ ئىشنى سېنىڭ رىزالىقىڭنى تەلەپ قىلغان قىلغان بولسام. مانا، بولمىسا ھېچقانداق ماڭا سېنىڭ كۆپ پۇل، ياكى بولمايدۇ 100 دىنار يا 200 دىنار قىلىپ قالغان مۇشۇ. ئالا دېسە، قالغاننى، ئۇچا ئۆزى قىلىۋالسۇن بولدى. لېكىن، ما كىشىنىڭ ھەققى دەپ، ئۇ ئادەم ئاشۇ يەردە كەلگەن پۇل دەپ شۇنداق ساپ ئادەم بولۇپ، مەن ئاشۇنداق قىلىشىم بۇ كىشىنىڭ ھەققىنى يېۋالسام بولمايدۇ. ئاللا ئازابلايدۇ، ھارام قىلغانتى دەپ ئاشتاق قىلىپ، ئاشتاق شۇ قىلغانتىم. مانا مەن سېنىڭ رىزاڭنى تەلەپ ئاشتاق قىلغانتىم. ئانداق بولغاندىكىن بىزدە بولغان ھازىرقى ھالەتنى ئېچىۋاتسىلا. دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن ھېلىقى تاش ئېچىلدى. ئۇنىڭ بىلەن ھالىتى چىقتى ئۇلار شۇ ئۆڭكۈرنىڭ ئىچىدىن ھالىتىكى نېمە قىلىدۇ ئۇلار مېنىچۇ ماڭىدۇ. دېدى. يەنى دېمەك، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆزىنىڭكى ئادىتىدە مۇشۇ كىشىلەرنى تەربىيەلەشتە مۇشۇنداق تەمسىل ۋە مىسال قىلىش ئارقىلىق، يا ئەمەلىيەت شۇنداق بولغاندۇ، ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ياكى ئۇقتۇرغاندۇ ئاللا. مانا مۇشۇنداق تەمسىل قىلىش ئارقىلىق ئەمەلىي ۋەقەدە بولغان مۇشۇنداق ئەھۋالنى دېيىش ئارقىلىق كىشىلەرنى شۇنداق تەربىيەلەيتتى. شۇڭا ساھابىلەر ئاشۇنداقچۇ چىققان. تابىئىن، تەبىئىي تابىئىنلار ئاشۇنداق ئادەم بولغان، ئاشۇنداق كىشىلەرتى. مانا شۇ كىشىلەرنىڭكى ئۆزى، بىز مانا ھازىر ئوقۇۋاتقان مۇشۇ، رىيازۇس سالىھىننىڭكى مۇسەننىپى بولغان ئىمام، مانا نەۋەۋى رەھمەتۇللا ئەلەيھ، ئۆزىنىڭكى ئاشۇ ياشاۋاتقان دىمەشق شەھىرىنىڭكى ئۆزىدىكى بىر نەرسە شۇ يەردە ئېلىپ يېمەيدىكەن. يېۋېلىشقا نېمىكەن؟ ئايال بىر نەرسە ئېلىپ يېسەم بولمايدۇ دەپ، سىرتقا چىقىپ، ئاشۇ دېھقانلارنىڭ قولىدىن ئاشۇ يەردە ئېلىپ يەيدىكەن. چۈنكى دىمەشق شەھىرى دېگەن بۇ تارىختىن بۇيان ناھايىتى جىق ئۇرۇش بولغان يەر. ھېلى ئۇنى، ھېلى بۇنىڭغا ئايەردە ۋەقىپ بولغان يەر، ما يەردە، ۋەقىپ قىلىۋاتقان يەر، بۇ يەر ئاللا يولىدا قىلىۋاتقان شۇنداق يەر. بۇنىڭ ھەققى ئۇنىڭغا، بۇنىڭ ھەققى ئاشۇنداق ئۆتۈپ كەتكەن بۇ شۈبھە دەپ ئولتۇرۇپ، ئاشۇنداق قىپتىكەن. شۇڭا مۇشۇ ئادەمنىڭكى، مانا ئاش نىيىتىنىڭكى ئاللا قوبۇل قىلىپ، شۇ بۇ ئادەمنىڭكى يازغان كىتابلىرىنىڭ ھەممىسى ھازىر دۇنيانىڭ ھەممە يېرىدە ئاساس كىتاب بولىدۇ. ئاساس كىتاب دەپ ئوقۇلىدۇ. مانا ئىمام نەۋەۋىنىڭكى مۇشۇ سەھىھ مۇسلىمغا شەرھىسى، مانا شەرھى ئىمام نەۋەۋى دەيدۇ، ئاجايىپ مۆتىبەر. ھەر قانداق شەرھ قىلغان، ھەر قانداق ئادەم شۇ ئىمام نەۋەۋىنىڭكى ئاشۇ سەھىھ مۇسلىمغا شەرھىسىنى ئېتىبار قىلىدۇ. مانا بىز ھازىر ئۇنى ئوقۇۋاتىمىز. ئۇنىڭدىن باشقا مۇشۇ 40 ھەدىس دەيمىز. ئۇنىڭدىن باشقا مىنھاج، رەۋزاتۇت تالىبىن، بۇ ئاساسىي شاپىئىي مەزھەپنىڭكى فىقھىي نېمىسىنى قىلىدۇ. شۇنداق مۆتىبەر. يەنى دېمەك، ئىنساننىڭكى مۇشۇ نىيىتىنىڭكى پاكىز بولۇشىنىڭكى ئۆزى، مانا پاكىز، ساپ، مۇشۇ ئاق بولۇشتىكى ئۆزى شۇ ئادەمنىڭكى ئەمەلىيىتىنىڭكى پاكىز، ساپ بولۇشىنى تەلەپ قىلىدۇ. بۇنى ئۇقتۇرىدۇ. ئەگەر نىيىتى ئەسكى بولسا، ئۇ ئادەم شۇ ئەسكى ئىشنى قىلىدۇ. ئوغرىلايدۇ، خەقنىڭ ھەققىنى يەۋالىدۇ، بەرمەيدۇ، ۋەدىسىدە تۇرمايدۇ، ھارام ئىشنى يەۋالىدۇ، سويۇپ قويىدۇ، ئالىدۇ، ئېلىپ قاچىدۇ، ئوغرىلىق قىلىدۇ. مانا مۇشۇنى قارىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە بىزنىڭكى دۇئايىمىزنىڭكى مۇشۇنداق كېچىمۇ كۈندۈز قىلغان دۇئاينىڭ ئىجابەت بولماسلىقى نېمە ئۈچۈن؟ مانا مۇشۇ ئادەمنى مۇشۇنداق قىپتۇ-دە. مۇشۇنداق مانا چۈشەنچىدە بوپتۇ. ئاللا ئاشۇ رەسمىي ئۆلىدۇ ئەمدى. ئاشۇنداق كۈن چۈشۈپتۇ، كۈن بېشىغا كۈن چۈشۈپتۇ. مانا مۇشۇنداق ۋاقىتتا ھېچقانداق قۇتۇلىدىغان بىر ئادەم يوق. مانا مۇشۇنداق ئەمەلىيەتتە بولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندىكى راست. ئەگەر بىزدىمۇ مۇشۇنداق بىر ئىش بولسا، ئاشۇنداق بىر كۈن چۈشسە، ئۇ پۈتكۈل شەيئىنىڭكى ئىگىسى بولغان شۇ زات، شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ كىشىلەرنىڭ ئىشىنى ئاشۇنداق قىلىپ بەرگەن زات، يەنە ھازىرمۇ شۇ زات شۇ، ئۇ بار، مەۋجۇت، يەنە ھايات، يەنە كۈچ يېتىدۇ. مۇشۇ زاتنىڭ ئۆزىگە بىز مۇشۇنداق قىلساق، جەزمەن بىز مانا مۇشۇنداق ئىش قىلساق، ئاللاغا يارىساق، ئاللا نېمە؟ ھەممە ئىشنىڭ ئىگىسى ئاللا بولغاندىكىن، ئاللا چوقۇم قىلىپ بېرىدۇ ئاسان. شۇڭا ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىدە پەقەت ئاللانىڭ رىزالىقى، ئاللانى دەپ قىلىشىمىز، قەلبىمىز پاكىز، رەسمىي، خالىس بولۇشىچۇ كېرەك. ئاللا تائالا ھەممىمىزنى مۇشۇنداق خالىس نىيەتلىك، ھەر قانداق ئىشتا ئاللانىڭ رىزالىقى دەپ قىلىدىغان، مانا ئۇ دۇنيانى دەپ قىلىدىغان. ئەمدى ئۇنداقتا ئاللانىڭ رىزالىقى دەپ قىلغان بولغىنى بۇ دۇنيا ئىشنى كارىڭىز يوق دېگەن ئىش ئەمەس. بۇ ئۇنى چىڭ تۇتىمىز ئۇسۇل بويىچە. ئەمما نىيىتىمىزچۇ ئاللا، ئاللا دەپ تەۋەككۈل نېمىز شۇ. ئاللاغىچە بېقىنىپ ئاشتاق قىلىمىز. ئاللا كۆرۈپ تۇرىدۇ، ئاڭلاپ تۇرىدۇ، بىلىپ تۇرىدۇ دەپ، ئاندىن كېيىن رەسمىي بۇ تەقۋالىق دەرىجىسىگە يەتكەن بولىمىز. مانا ھەممىمىزنى ئاللا تائالا مۇشۇنداق ياخشى نىيەتلىك، مانا ئاق كۆڭۈل، ۋاپادار، ساداقەتمەن، سەمىمىي مۇشۇنداق كىشىلەردىن ئەخلاق جەھەتتە مانا مۇشۇنداق قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.